ڀوتار، اڄ ڪمالو سائين سنگت سميت آيو آهي. ڪمالو، اڙي وري ڪهڙو مٿي ۾ سور پيو اٿي جو منهن سجائي اچي ويٺو آن؟ رئيس، اسان فيصلو ڪري آيا آهيون. هن ڀيري اوهان کي ووٽ ڪونه ڏينداسين. ڇو؟ ڇو اڙي ووٽ نه ڏيندؤ؟ ڪهڙي ماڻهوء پٽي پڙهائي اٿو؟ اڙي ڪنهن پٺي ٺپي اٿو؟ ڀوتار اڙٻنگ خان، تو اسان کي ڇا ڏنو آ؟ نه روڊ، نه نالي، نه اسڪول، نه اسپتال. تو اسان کي ڪهڙو سک ڏنو آ جو اسان توکي ووٽ ڏيون؟ توکي ووٽ هن ڀيري نه ملندو. اسان هاڻي سڀ صلاح ڪري آيا آهيون ته ووٽ هاڻي سوچي سمجهي ڏبو. اڙي نه کپي مون کي توهان جو ووٽ. ووٽ ٿو ڏي. توهان هڪ ڏينهن اسان کي اچي ووٽ ٿا ڏيو ۽ اسان وڏيرا اسان وڏيرا پورا 5 سال توهان جي خدمت ٿا ڪيون. رئيس توهان اسان جي ڪهڙي خدمت ڪئي آ؟ آزمايل کي آزمائڻ منهن ۾ ڇائي پائڻ آهي. اڙي هيڏي جيڪو کائي نه مڃي ان کي موچڙا هڻجن. اڙي هيڏي جاڙا گهڻا ڀيرا آيو آن منهنجي بنگلي تي. ها گهڻا ڀيرا آيو آهيان منهنجي بنگلي تي. ۽ توهان جي بنگلي تي 15 چڪر آيا آهيون. پوء ٻڌاء 15 ڀيرا منهنجي بنگلي تي آيو آهيان. خالي موٽيو آهين؟ چانهه، پاڻي ٿڌو، شربت، ڳاڙهو ٻوڙ کارايو آ، ڪڏهن توکي خالي واپس ڪيو آ؟ اڙي مان ڪڏهن توهان جي گهر جو ڪوسو پاڻي به نه پيتو آ ۽ توهان جي لاء هتي مان ٿڌي پاڻيء جون ٽينڪيون هڻايون آهن. ۽ توهان کي ان سان گڏ هتي عزت به ملي آ. وڃو ته ڪنهن ٻئي وڏيري جي در تي بنگلي جي گيٽ ته ڪراس ڪيو، چور ڪري ٻڌرائينو. اڙي توهان جي لاء منهنجي بنگلي جا در 24 ڪلاڪ کليل آهن. اڙي جمالو، تو وارا ڇورا گهڻا دفعا ڳوٺ وارن سان وڙهيا آهن، گهڻا دفعا لاڪ اپ ٿيا آهن، هر ڀيري تنهنجا ڇوڪرا مان ڇڏايا آهن ٿاڻي مان، مان نه پئسو ڀرايومانء نه ٽڪو نه رپيو، وري مان کي وونٽ جو طعنو ٿو هڻين، هاڻي ياد رکجانء جمالو، اهي ڇورا ٿاڻي ۾ پون ئي يا تون لاڪ اپ ٿين، ڀلي ڦاهي تي ٽنگج، مان هڪڙي ڪال به صوبيدار ڏي نه ڪندس. اٿو، اٿو نه مون کي توهان جي وونٽ جي ضرورت آ، اٿو هلو، هلو کوڙ توهان جهڙا ايندا. وونٽ جو طعنو ٿو ڏي. اڙي مان وونٽ خريد ڪندس، مان توکي کٽي ڏيکاريندس، هن علائقي جو چيئرمين به ٿي ڏيکاريندس. وونٽ جو طعنو ٿو ڏي مان کي، هي وونٽ نه ڏيندو ته مان رهجي ويندس.